کہ ما اتون تربت ءَ روگا ایں۔ من ءَ گوشی بیا گوں ما اسپتال ءَ واقف نہ آں۔ تو چوکا من ءَ 10,000 کلدار بدے، من ماتون ہمراہ بی تربت ءَ رویں گوں۔ تو چی کنے روے گوں؟ ہر کس روزانہ دومی تو ئے، تو پر گاڑی ءِ ٹائر ئے روے گوں۔ من دگہ ہچ نہ زانی۔ ماتون روگے تربت ءَ، من ءَ گوشی بیا گوں، من ءَ 10,000 کلدار بدے، من رویں گوں۔ بزو 10,000۔ نیک بات۔ ہر کس رو تو گوشے من رویں گوں۔ تو تے دپا جواب مانی زانا۔ بگو من کارا من پارک نہ۔ 10، 10,000 کلدار تو برے نیک بات وسرا رندا کپے گوں۔ تئی سورا ماہے نبی، تئی سر من چلائیں، بس مئے زندگی زوالیں، تو وتا چیا برباد کتا؟ ماسٹر، منی قصہ بل، منی قصہ بلائیں قصہ ای، منی قصہ ویل کن، آ جستا مکن۔ چونیں بلائیں قصہ ای؟ ما وتی گپ نہ سمجھت۔ ما وتی گپ سمجھے، بلے عمران ءَ کہ نہ سمجھتا، سمجھائینگار کی کن؟ ماسٹر، شما کہ منا اچو مجبور کنگا ئے، دلگوش کنے گڑا نوں۔ بجن وتی گپاں، ما دلگوش ایں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کمرہ رنگ چنچو گرے؟ کمرہ رنگ چنگی؟ جی۔ کمرہ وجہ ما شش گرگا ایں، 6,000۔ بلے۔ ہاں۔ ما اتکگ ما تمپا روگا، من زر گون نی، 5,000 کلدار من بدے گو مروی گدانی واسطہ پیت و بندیک زوری۔ لیڈیز مارکیٹ رویں، بندیک و پیتاں زوری گدانیا۔ بیا۔ بزوی 5,000۔ نگبت، تو نزانے باریں زر ہست یا نے، بس تو گوشے کہ من رویں تمپا شاپنگ کئیں، زری بی، کاری منا اللہ داں، گڑا نوں تو زرا بزور، ما ہچو درد نبیں۔ انو کئی زراں تو زورے روے، ما نارشتیا، شپی شامیا، چیزیا درستا پریشان بیں، بلے تو اے چیزا نزانے، ما ترا گپتا، ما 20 روچ بی، ماہے بی باریں، یکو تو منا پریشان کنگا ئے، بری 10,000 برے، بری 5,000 بدے، روچی کارا، روچی نی گندگائیں، انگا منا سردردی داتگی، رو تو کہ من بری شے گوما رنگوں، بری من تمپا رنگوں، نگبت، تو باری چطور بے اللہ واہ رم بکن، مچی جمبریں۔ مخلوقات شپ رو تربت ءَ تمپ ءَ روگ ءُ آہگیں، ہر کہ گد ءُ بندیک زوری، 5,000 ءِ واسطہ گوشی بیا کہ 5,000 بازیں۔ 5,000 کلدار ہچ نہ بن، نہ بندیک بن، نہ پیت بن۔ کار و مرچی نہ بوتا، نارشتے منا گون نے، لوگا ورگ نے۔ اے مرچی نورنڈی کوکار مہ کنتے منی سرا، بلے اللہ خیر کن، رحیم بارے۔ باکر، ترا سبارگ ءِ واسطہ مرچی ہچ گون نی وا۔ مرچی من کار نہ رستا پمیشکا۔ گڑا سبارگ ءَ چی ورے؟ مرچی گزارا کن، اللہ بادشاہ اے۔ ما وترا شودا کشت کہ گزارا کا، گزارا کا، گزارا نبی، ما وترا شودا کشت، ورگ بیا، بے ورگ من نبی۔ تو گڑا بیا منی مغزاں بور، تو سیر بے۔ اے چی گپ تو جنے؟ من ترا گوشگاناں کہ منا کار نہ رستہ، کیسگا منیگا کلدارے نہ کپتگ، تو چیا جاک و کوکار کنگائے نرنڈگائے؟ ہرچی کنے منی واسطہ برو ورگ بیار۔ پتے لوگ ما یک روچ شدیگ نہ بوتگاں۔ بچار جنین، اے تئی پتے لوگ نئیں، اے منی لوگیں۔ ما یک بے روزگاریں مردمیاں، تو منا سردردی داتا، پریشان کتا، یک سیکنڈ یا من دلگوشی اے لوگا منند، دلگوشی پتر پنکھا درنچ۔ من ترا سردرد نہ داتا، سردرد تو منا داتا۔ اے لوگ تئی وتیگیں، کائے بیا نیا جندم سیم میا۔ شری مری کاری پٹی، پتو ورگ کاری، تو بے پر نبے نگبت، ترا شگر و منت ہچ نے۔ یا روچی مردم بے روزگار بی، تو گشے ہرچی کنے برو منی واسطہ ورگ بیار۔ زانا ہمے وڑیں جنین تو ئے؟ تئی وڑا ایں کہ کار بی نہ بی، تو گشے بس بیا، زانا گزارا نی، برداشت نی۔ مردم پکوڑا یا چٹنی یا چیزے گزارے کن، بس تو گشے بیار و بیار، بیار و بیار۔ اڑے باکر، چے حال ایں؟ حال ایں ڈاکٹر، وش ئے۔ حالاں بدے، تو پریشان ئے؟ پریشان نیاں، کار بیگا نئیں، بغیر زرا لوگ چلائینگ نہ بی، لوگیاں منا سردردے داتا، منا سک پریشانی کتا۔ اے گپا تو باکر راست گوشئے۔ اے جنینانی تو تو، مے مے، اے وہ بن نہ کٹاں۔ ما ہوں انچو تئی وڑا بوتگاں۔ بلے نی منی پریشانی ٹینشن درو ختم آں۔ نی پریشانی ٹینشن منی ہچ کشاچ بھی نہ گوزی۔ ما انچو پری آں۔ زاناں خزانہ تئی دستا کپتگ کہ تئی ٹینشن ختم آں؟ ہاؤ۔ مطلب؟ مطلب انی من ترا گوشنی گوں۔ اشیا دمے بجن، تئی سجیں ٹینشن، پریشانی درو ختم۔ بزی۔ اشیا ما شر زانیں، اگاں من اشیا بکشیں، منی عزت، منی آب، منی رتبہ، منی درست ختم باں، منی مانا کچکے مانا، منا عزتی جند نبی۔ انو زانا ترا کجا عزتی ہستیں؟ تو شکم عزتاں، جنین نرنڈ کوپاں ترا کش، گنت مرے روے، اشی انگا دمے بجن، تئی واسطہ شتریں۔ اے گپا تو راست گوشئے۔ بغیر زرا ما لوگا شت نکیں۔ اگاں لوگا بریں، منا جنینے کپ و نرنڈا گوں کشاں۔ شریں گڑا ما رویں، تو وتی مستر وت ئے، کائے گوں بریں۔ نئیں بریں گڑا۔ بریں گڑا۔ من ترا سردرد نہ داتا، سردرد تو منا داتا۔ اے لوگ تئی وتیگی، کائے بیا نیا جندم سیم میا۔ ہرچی کرے منی واسطہ برو ورگ بیار۔ اڑے سنگتاں، ہوشتے ما کائیں گوں، چاری شمئے ٹینشن پریں چیزا، باری چتو ٹینشنا دکاں۔ اے جاک و ہبر کوکار ہر لوگ ءَ ہستیں۔ تو باید اے گپ ءِ واسطہ وترا برباد مہ کتیں۔ حامد، ہاں؟ اے چون نشت آس چکاس کتا؟ باریں چونیں نا، بہ رواں چارنے باریں۔ برے باریں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں ورنا، شما چے کنگا؟ تریاک کشگا شما ادا؟ شر شما انچوشیا شر ایں۔ اے شریں کار شما کنگا اے؟ اے اگہ شریں چیزی بوتیں نے، شما گڑا بازار کشتگا۔ شر جاگہ نشتہ کشت، ادا چیرکا نہ کشتگا شما۔ اے نوں دندان شما کنگا اے؟ نشتہ تریاک کشے، ورنا ورنا بچکا شما زند برباد کت شما ترا۔ اے شریں چیزے؟ شاباش شمارا۔ اے شریں کارے دندائی شما کنگا ایتے۔ اگاں اے کارا شما کنگا چہ رند، شمئے نام برزا روتے، شمارا نامی بی۔ منی واجہاں، منی ہیالا مئے نوجوان در نشہ بکناں، ایشی پشتا بکپاں، مئے قوم ترقی کن۔ چما پچ کنے بچارت کہ مئے شمئے ہما برات نوجوان کہ نشہ ءِ آماچ بوتگ انت، آیاں چی عزت رستا، چے مول و مراد رستا کہ مرچی شمارا اے عزت رسیت۔ بچار نوجواناں، اے نشہ یک سلیں چیزے۔ اے نشہ شما کپتگ، شما پستگ، سل پسے ہوں شما۔ شمارا نشہ دزی پرمائی، شمارا سکیں سلکاری پرمائی۔ من گپا گرے، اے نشہ مرچی بعد یلہ کن، سوچتے گار کن اشیا۔ شما نہ کشے، مہ کشے، سوبگین شمارا سردردی داتا، ایچو واز نصیحت مکنے، بگرے وتی راہا۔ شمئے واز و نصیحتاں مئے موڑے ماس بند کو۔ منی واجہاں، یک شریں چیزے نئیں۔ مئے واہش ہمیشیں شما شریں انسان بے، شریں مردم بے، او قوم واست شریں کار بکنے۔ اے شمارا چہ شر بن نیل، شمارا گتے برباد کن ایش۔ شما راست گوشے منی واجہاں، اے نشہ مارا وتی غلام کتا۔ تو راست گوشگا ئے، اے نشہ مئے وڑیں چنت نوجوان برباد کتا۔ سوچیں من مرچی بعد ایشی نہ کشیں۔ ہمے وڑا وتی کوریں چماں پچ کن ء بچار ات وتی مات ء وتی پت ء بزگی ء۔ اے واز و نصیحت ء شما اگہ مئے ہمراہداری بکن نا، ما اے پوریں چاگرد ء اے نشہ ء چہ بن ہنڈالاں گوجیں۔ شما مارا آواز بدے، ما شمئے ہمراہ بیں قرباناں، ما حاضریں، ما حاضریں، ما حاضریں۔ شمئے وڑیں نوجوان مئے ہمراہ بہ بی نا، مئے منزل آسان بی۔ شریں، وشیں، بلے اے کار ء یلہ بکنے۔ شر اجازت ء، وتی ہیالداری ء بکن ئے، اللہ ء باہوٹ ئے۔ انشاءاللہ مئے نیمگ ء ہلائیں۔ راہ ہمیشانگیں، اشاں راست گوشت، ما مپت ء وتی زند ء برباد کنگا ایں۔ پاد کن ئے رون ئے۔ پاد ء سوچ ایشی ء، اے چی یار مارا بزگ کت ایشی ء۔ برے مرچی گتی بعد نہ کشیں، کلام ء۔ صحیح گوشگا ئے تو۔ کلام برای نشہ ء، بے غیرتیں نشہ ء مارا بزگ کتا۔ سجہیں روچ ء کپتگیں ہمے نشہ ء دمبا۔ دگہ ہچ کار و دندا نہ کنگا ایں ما۔ مئے خاکہ ء مول و مراد نوجوان نشہ ء چہ بچارینگیں۔ تو انو بچا اے دورا مئے نوجوان چہ نشہ ء درو، نشہ ء آماچاں درو برباد بوگایاں۔ جال اسٹوڈیو نظر آباد ء چینل ء سبسکرائب بکنے۔ شیئر لازم بکنے۔ لائک کمنٹس ء بیال مبے۔